السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تاں دوستو، امید کرینداں سارے بھرا جتھاں ہی ہوسن، ٹھیک ہوسن، فٹ ہوسن، تے میں وی تہاݙی دعا نال ٹھیک ہاں۔ تاں دوستو، اڄ دی ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اڄ دے ویڈیو تہاݙے تمام سوالات جیڑھے دوستاں پچھدے پئے ہن، انہاں دے جواب ݙیساں۔ پہلی ڳالھ ہے، دوست پچھدن کہ تیݙا جیڑھا ٹی پی گوٹھ تے سانگ آندا پئے، او کݙݨ آسی؟ ݙوجھا سوال اے ہے کہ تیݙی ویڈیو کون بݨیندے؟ تریجھا سوال اے ہے کہ ویڈیو کیویں اپلوڈ کریندے، مطلب ہے کس تے ایڈٹ کریندے، کیا پراسیس ہے؟ چوتھا سوال اے ہے کہ توں کتویں کلاس پڑھدا پئے، مطلب ہے کیڑھی کلاس وچ ہیں، کیا کریندا پئے؟ تاں اڄ دی ویڈیو وچ تہاݙے نال ایہو ڈسکس کریسوں، تساں دے سارے سوالاں دا جواب ݙیساں انشاءاللہ۔ تاں ویڈیو دے نال نال رہسو۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں ساݙے چینل کوں لائک سبسکرائب کریسو چا، تے بیل آئیکن کوں وی پٹ تے بھکا مریسو۔ تے ول کریندے پئے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع میں تھی ڳئی ہے۔ پہلا سوال ہے جو بھئی تیݙا گیت کݙݨ آسی ٹی پی گوٹھ تے؟ دوستو، گیت میݙا انشاءاللہ پہلی کوں آسی، یا پہلی کوں، مطلب ہے پہلی تئیں آ ویسی گیت، کیونکہ یار جیویں اساں ہیں نا، ساکوں بندے اوویں ملن، مطلب ہے جیڑھا میݙے اسٹوڈیو والا جیں کوں گیت جیڑھا میݙا ݙیسے نا، جیڑھا ایڈٹ کریندا پئے، او تھوڑا جیہاں اوندی طبیعت خراب ہے تے ول لیکن او کم ہوندے نا انہیں کوں، ٻیا وی انہیں ویڈیو بݨاوݨی ہوندی ہے۔ اعجاز راول دا ہک گانا آندا پئے، اوندی ویڈیو کریندے ودن، ولا کوئی شادی وغیرہ ہوندی ہے، کوئی کالج فنکشن ہوندن، تاں بہت جلد میݙا گانا او آ ویسی انشاءاللہ۔ تہاکوں میں ضرور ݙسیساں ہک علیحدہ ویڈیو بݨا تے، جݙݨ او آسی تاریخ ݙسیساں سارا کجھ۔ ٻیا دوستیں دا سوال اے ہے کہ کتویں کلاس پڑھدا پئے؟ میں پڑھدا پیاں سی 12ویں کلاس تے آئی سی ایس پیور کریندا پیاں، اکنامکس اختیاری نال۔ تے تریجھا سوال اے ہے کہ تیݙا کیمرہ مین کون ہے؟ کیمرہ مین نہ یار، ویڈیو ایڈٹ کیویں مطلب کرنا ہے؟ گودا میں کالج جو ولداں، ٹھیک ہے، سٹیٹس وغیرہ ریکارڈنگ کیتے، کمپیوٹر کوں آن کیتا، سارا کجھ مطلب سٹیٹس بݨائے، تے شام کوں زیادہ تر میں اپلوڈ کرنا، رات دا ایڈٹ کیتا، سویلے کالج پئے ڳیا، ولا ولیا 2 وڄے، 1:30 وڄے، ولا یا کوئی ٻیا کوئی اتنا میݙا کم خاص کائنی ہوندا، بس ولے موبائل نال۔ تے ٻیا دوستیں دا ہک سوال ہے کہ توں اے ویڈیو کیتے ایڈٹ کریندے؟ گودا میں ترائے سافٹ ویئر ہن، انہیں کوں استعمال کریندا۔ کمپیوٹر دے اندر تاں ہے فلمورا، ٹھیک ہے، 9 پرو۔ موبائل دے اندر تھی ڳیا کائن ماسٹر، تے ٻیا تھی ڳیا ہے، کیا ناں ہے ویندا، ان شوٹ۔ انہیں ترائے اپلیکیشن مطلب ہے، انہیں ترائے مطلب ہے کمپنی نال مطلب ہے میں ایڈٹ کریندا ویڈیو سارا کجھ، تے کمپیوٹر we کہیں ویلے استعمال کر گھدا۔ تاں دوستو، اڄ دے سوالات دی ویڈیو اتھیں اینڈ کریندے پئے ہیں۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ، خدا حافظ، سبحان اللہ۔